ما گوشاں پچ کنین، آئی گپا گوش دارین۔ من تو گوشینے بھائی اللہ خیر کن، تے مسئلہ تو گوں من انتم۔ گوں من ہم ہمے بیگ اتن، تے مسئلہ تو شیشی وجہ ہم بازیں نوجوان کہ آوانی گپاں کسے اشکنوک نہ انت۔ جی، یک کالے سرائی پد کائن گپ تران میں۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام۔ ہیلو، السلام علیکم۔ آواز آئی گا؟ جی، جی، واجہ گپ جگ، شہ کجا گپ جنگ ہے سر؟ جی، ما شہ خاران گپا، اسد اللہ نام۔ جی، اسد اللہ بھائی، مروچ ہمیں کہ پروگرام ہے کہ ہما سرحال انت، نوجوانانی چہ کرد معاشرہ ءِ تہ، اے بابت ءَ چیزے گپ ءُ تران کتہ؟ چوش کہ ہمے معاشرہ ءِ تہ اے چیز نیست کہ اکثر ادا سفارش وڑ انت۔ اکثر ہمے نوجوان نشہ ءِ توکا رہگ ءَ کہ وانتا اور بقایا۔ باز باز منتوار، اسد اللہ صاحب، تا مارا فون کرتہ شہ خاران اور تی کال ڈراپ بوت۔ یقیناً ہمے بابت ءَ ما گپ ءُ تران کنگ ءَ آں کہ نوجوان ڈسارٹ انت، مایوس انت اور آوانی کار نہ بیگ ءَ انت۔ جی دشتی صاحب۔ او، من تئی سوال ءَ سرپد بوتاں، جوانیں جستے۔ پرچہ کہ مردم ءَ ہر مردم بی، نوجوان بی یا انسانے بی، آئی ءَ موقع دیگ بی، بالکل۔ ایکسپریس کنگ بی، بالکل۔ گپ جنگ ءَ۔ او ادا ہوں دو سے ماہ ساری یہ واقعہ کوئٹہ ہم بوتگا کہ یک بچکے ءَ وتی برات ہم، سے برات ہم کشتگا۔ بالکل، بالکل۔ نوں بازیں انچیں چیزاں کہ تو مردم ءَ موقع نہ دیئے گپ جنگ، آئی ذہن ءِ توکا، آئی دماغ ءِ توکا چی چی ہستیں۔ تو اے یک نوجوانے بی یا لوگ ءِ جنیں آدمی بی یا مردینے بی، مردم ءَ گوشدارگ جوانیں چیزے۔ گوشدارگ، آئی بالکل۔ مسئلہ سمجھگ شریں چیزے۔ پرچہ کہ بازیں زندگی توکا مسئلہ وت ساچین آں۔ تو مسئلہ ہاں، بلے مسئلہ نہ ہاں۔ تو ایکسپریس نہ کنے، ترا موقع نہ رسی، دگہ مردمے ترا گوشدارگا تیار نہیں۔ تو آئی دل توکا بیماری، قحط و نفسیاتی حوالہ بوگا ہیں۔ ما بازیں سائیکٹرسٹ ہمیں حوالہ پروگرام ہوتی لوٹائیں تا، آہانی مستریں وجہ ایشی کہ مردمہ ایکسپریس کنگے موقع نہیں۔ سماجی گدرنگ یا جاگی موقع نیست، موقع نہ رسی۔ مردمہ بند کنگے موقع ہیں، لوگ توکا انچی ماحول نیست ہیں۔ اے بلائیں اثر ہے۔ بالکل۔ مستریں ذمہ واری مات پتے بی۔ مات پت نوں بازیں مات پت سرپدیاں، آ چیزاں سرپداں، باز نزاناں، آ چکانی معاملات نزاناں، چکانی زندگی توکا تکلیف نزاناں، چکانی گوما اسکول نہ رواں، کالج نہ رواں، او آہانی گوما یک بلاہیں درمیان گیپ۔ گیپ، تو اے بالکل۔ گیپ سببا مزنیں ورنائے وتی تعلیم حسابا ہم جوانیں سلیکشن کت نہ کن، او آ وڑا وتی زندگی توکا وترا جوڑ کت نہ کن۔ تو اے حوالہ باید ہیں ایکسپریس کنگ یا وتی گپ ءَ درشان کنگ۔ ہر انسان ءَ موقع برسی و ورنا زیادہ موقع برسی، پرچہ کہ ورنا ءِ گائیڈ لائن کنگ، ورنا ءِ رہشونی کنگ مستریں مردم ءِ کار ہیں۔ بالکل۔ وھدے کہ آ وتی گپ ءَ ظاہر نہ کن تو آئی ءِ رہشونی چون بوت کن؟ یک کالے۔ السلام علیکم، پی ٹی وی بولان۔ وعلیکم السلام جی۔ سر، جی واجہ، شہ کجا گپ جنگ ءَ؟ نام ءَ وتی گوشے؟ سر محمد ایاز شہ خاران سر۔ جی، محمد ایاز صاحب، مروچ ہمے کہ سرحال انت، نوجوانانی معاشرہ ءِ تہ چہ کردے، اے بابت ءَ چیزے گپ ءُ تران کتہ؟ جی واجہ، گپ صحیح انت، ہمے معاشرہ ءِ تہ شہ بیکاری ءَ شہ چی و نوجوان باز خراب بوگ ءَ انت۔ ہما لوٹگ ہم پیشان خاطر ءَ انچیں پروگرام جوڑ بی، گوازی مثلاً چی بی، تاکہ آوانی زندگی بچی، خراب ماحول ءَ برا بچ۔ اور واجہ مئے گپ ہمیش، ما دعا کناں کہ اللہ ایشاں سرخ آباد کو، مہربانی۔ باز باز منتوار محمد ایاز صاحب، شہ خاران ہمارا کال کرتے ہیں، منتوار باز باز۔ مفتی صاحب، ہما تی نیمگا یک وارے کائن، انچو کہ من گپ ءُ تران کرتن نوجوانانے، یقیناً ہمے ٹاپک ورنانے بابت انت۔ مطلب، اگر ہما نوجوانان ہیال کنن، ہما وتی ورنان ہیال کنن، تعلیم ءِ پڑ ءِ تہ کہ بازیں بلوچستان ءِ تہ کہ بازیں علاقہ ہستنت، مروچ ہم پرائمری اسکول اودا نے، زاگ مروچ ہم اس کا اودا تعلیم نہ گندنت، نہ آوان سرا دلچسپی ہے گی گورنمنٹ۔ اور ایشی علاوہ کہ زالبولان بازیں جاگہ کہ تعلیم است، اسکول است، بلے زالبولان اجازت نہ دینت۔ پچے نہ دینت؟ بلوچستان ءِ زالبول چہ کئے کم انت؟ مروچ باند اگر تا دنیا را ہیال کا، پاکستان ءَ ہیال کا، بازیں زالبول ہر جاگہ، ہر ڈپارٹمنٹ ءَ ترا ملی۔ تو اسلام چے گوشی زالبول ءِ تعلیم ءِ باروا؟ جی بالکل، اے باز جوانیں سوالے کہ تعلیم ءِ بارہ ءَ حضور علیہ الصلوۃ والسلام ءِ یک حدیثے باز مشہور انت۔ ہر مردم ءِ دنا اکثریت ءِ حساب ءِ تھا اے سر انت۔ بہ اسکولانی دیواراں سرا ہم اے لکھوک انت کہ طلب العلم فریضۃ علی کل مسلم و مسلمہ۔ علم ءِ طلب کنگ، علم ءِ حاصل کنگ ہر مسلمانیں زالبول اور مردیں زاگے سرا فرض ایں۔ تو علم کہ است انت، آ دینی بیت، اے تو علم کہ فرض انت، چینکہ فرض انت؟ مثلاً بحیثیت مسلمان، اسلام ءِ پنچ رکن انت۔ یکے کہ است انت ایمان انت، شائی علاوہ چار چیز انت، نماز، روچگ اور حج اور زکوٰۃ۔ حج اور زکوٰۃ کہ است انت، اے بے غنی اور مالدار ءِ سرا آں۔ تو اور باقی پش کپتن دو، نماز اور روچگ۔ نماز اور روچگ ہر مسلمان عاقل اور بالغ، چہ زالبولے بی، مردین زاگے بی، آئی سرا اے ہر دو فرض ایں۔ ہر وقت کہ دو چیز اسلام ءِ رکن ہم فرض انت، تو ایشانی علم ءِ حاصل کنگ ہم فرض انت۔ فرض انت، بالکل۔ ابتدائی بحیثیت مسلمان تو نماز اور روچگ ءِ مسئلہ پہ ہر مردین زاگ زالبول ءِ خاطرا ایشانی تعلیم حاصل کنگ فرض انت۔ فرض انت۔ شاد و پد شما گوشت اسکول ءِ معاملہ ءَ، تو اسکول کہ است انت، اے ہم یک ضرورت ءِ۔ اے وقت ءِ تا ہمے چونکہ مردین زاگ ءِ خاطر ضرورت انت، تو زالبول ءِ خاطر ہم یک ضرورت بوتا، تو آ اسکول وانی اور پد دیمی کہ است انت، اگر آئرا تو دین ءِ نیمگ برے، تو دین ءَ ہم صحیح طریقے سرا آپ سمجھت کرتا کن۔ بالکل۔ تو مئے باید کہ اے وقت ءِ تا کہ است انت، مخلوق ءِ خاطر اے ضروری انت، وتی زاگاں کہ است انت آ تعلیم دینت، اسکول ءِ تعلیم ہم دینت اور گناہی ہوار کہ است انت دینی ہم تعلیم ہم دینت۔ اے ہر دو گوت ہوار بیں، گڑا معاشرہ ءِ تک جوانیں باکرداریں کہ است انت نوجوان اور نوجوان وتی کردار ہم دیمی جوانی سرا ادا کرتا کناں۔ باز باز منتوار، دشت صاحب، انچین ہمے ٹاپک کہ ایشی بابت ہم چنکہ گپ و تران کرن تو کم انت، بلے وقت ہمارا اجازت نہ دنت۔ تو ہمے گندوک و چاروکانی ٹیما ترا یال کنگا انت، تا یک نوجوانان خاطرا یک وتی آخری پیغام یا آخری میسج دے۔ ہاں، باز منتوار۔ ہمے گوں کماشاں، مات و پتاں یا مستریناں گوں دزبندی انت کہ بھئی، اگاں تو گوشے کہ ما سماجی، چاگردی یا معاشی ترقی لوٹیں، گڑا وتی ورناہاں ایجوکیشن نیمگا آرگی آں و تعلیم نیمگا آرگی آں۔ و ورنا اگاں ایجوکیشن و تعلیم ءَ چہ زبر باں، تو بسمجھ کہ آہانی غم، آہانی تکلیف، مات و پتے ہم زیادہ باں، پرچہ چوک مردم عزیز آں، تو آہانی بیرا روی یا آہانی غلطیں راہ روگ، تو آ لازم پدا آئی اثر پدا مات سرا کہاں، پت سرا کہاں، مسترین سرا کہاں۔ تو لازمی ایں چکانی اگاں شریں تعلیم و شریں ایجوکیشن و شریں رہنمائی بی، آئی وشحالی فائدہ ہم مات و پتا رساں۔ تو لازم اے حوالہ باید مردم سنجیدہ بباں و چکاں گوش دارگ کوشش بکناں، چکانی گپاں سمجھگ کوشش بکناں، چکانی مسئلہاں گوش دارگ کوشش بکناں و چکانی معاملاتاں ہوار بوگ کوشش بکناں، درمیان انچو گیپ مکناں کہ آ درمیان اے گیپ بوت کن چکانی واسطہ نفسیاتی مسئلہ جوڑ بوت کن، دگہ بازیں مسئلہ جوڑ بوت کن۔ باید چک یا زہگ اوبادگاں، سرمایہ آں، ایشانی دلگوش دیگ سک المی۔ باز باز منتوار، دشت صاحب، تی باز منتوار کہ تما روچ آتا مئے پروگرام زیبدار کرتا، یقیناً باز جوان لگی تمارا، تی گپ و تراناں اشکتا، اور مفتی صاحب تی ہم باز باز منتوار کہ تا آتا مئے پروگرام زیبدار کرتا۔ لک منت کہ شما اہم ترین سرحالانی سرا بحث و تران کنے۔ اللہ پاک ترا عزت دنت، اور ہمیں ہمیشہ ہمیں کوشش انت، جمال صاحب ہم ہمیں کوشش انت کہ ہما معاشرہ انچیں ٹاپک ہم بیارن کہ آوان مردم ان چیز نہ چیز فائدہ ملی۔ تو سر شمئے باز منتوار۔ شرفداران، مئے وہد و پاس ہمے داسر بی، یقیناً مئے گپ و تران اتت کہ ورناہاں معاشرہ تا چے کردے، اور یقیناً ورنا ہستنت کہ ہما کہ قوم ترقی کننت، آ ورناہاں بغیر ترقی کرت نہ کننت، ہما ملکان تا انقلابات آ ورناہاں بغیر نہ آتا۔ اور یقیناً ورناہاں ہمے چنکہ کہ ہمے معاشرہ انت، آئی تا باز مزنیں کردارے، اور یقیناً ورناہاں بغیر قوم ترقی کرت نہ کننت۔ اور پدا دشتی صاحب انچو گپ جت کہ ہمے معاشرہ تا چنکہ کہ نوجوان انت، چنکہ کہ زاگ انت، چک انت، بایدیں ہما ماس پس آوانی گپاں گوش دارنت، آوان ٹائم دینت، آوانی